کرونا وائرس جان لیوا نی بھل خطرناک ہے، ایں توں بچݨ سوکھ ہے۔ کرونا وائرس دی کوئی دوا یا ویکسین کینی، ایں توں بچݨ دا کلہا رستہ احتیاط ہے۔ کرونا اصل اچ انسان دی مدافعتی قوت دا امتحان ہے۔ کمزور مدافعت آلے لوکاں کوں اے تکھے چمبڑدے۔ قوت مدافعت کوں تکڑا کر تے اساں ایں توں بچ سڳدے ہیں۔ ایں طرح ایندا کوئی اثر نئیں پوندا۔ بھل رکو، احتیاط دی وت وی لوڑ اے، کیوں جو اے تہاݙے توں کہیں گھٹ مدافعت آلے بندے دے پاسے ونڄ سڳدے، جیڑھا ایں پاروں موت دے منہ اچ ونڄ سڳدا ہے۔ ایں سانگے ایں وبا توں بچݨ کیتے احتیاط ݙاڈھی ضروری ہے۔ کرونا وائرس دی علامت 11 توں 14 ݙیہاڑاں اچ سامݨے آندی ہے۔ ایں کیتے نئیں سنڄاݨ تھیندی جو اے وائرس کیڑھے ویلے اتے کتھوں تہاݙے ہتھاں نال تہاݙے جسم اچ پڄے اتے تہاکوں متاثر کیتس۔ ایں سانگے احتیاط دی وݙی لوڑ ہے۔ کرونا وائرس دیاں علامات ݙسن تاں خود کوں کلہا کر گھنو تے اپݨے ٹٻر دے ٻئے لوکاں دی چنڳائی کیتے انہاں کولوں پرے تھی ونڄو اتے مقامی مرکز صحت تے حکومت ولوں جاری کیتے ڳئے نمبراں تے رابطہ کرو۔ کرونا وائرس دی بیماری توں بچݨ ممکن ہے، کیوں جو کرونا وائرس آلے 97% مریض ٹھیک تھی ویندن۔ صرف 3% مریضاں دی حالت ڈھڳ وڳڑدی ہے۔ پاکستان اچ کرونا وائرس پاروں مرݨ آلیاں دی تعداد 0.8% ہے، بھل ودھدے کیساں پاروں اے ڳݨتری ودھݨ دا ݙر ہے۔ ایں کیتے احتیاط کرو، اپݨے کیتے اتے اپݨے پیاریاں کیتے، کیوں جو احتیاط قومی فرض ہے۔ اڄوکے حالات اچ احتیاط ہی جہاد ہے اتے ایہو ساݙا ایمان ہے۔